آیات نازل شو چې دا سات کامل میں کو ستاسو دا پار دین ستاسو او پورا میں کو پتاسو باندے نعمت خبل او پسند میں کو ستاسو دا پار اسلام دین. اس دین کو کامل شو. صحابہ کرام خوشحال دی یو بل خوش خبریں ورکی مبارکے ورکی غاڑی ملاوی مبارک شے دن کامل شو دن کامل شو دن پورا شو. یو دور اندیش شخصیت دے اخیار دے زمانے اخی او گٹ کے ناس دے او جڑ دی دا کا عام سڑے ہوئے شاید چی خلقو اگنور کڑے ہوئے چی مڑا دا خوشحالے مقدو دے پا کی جاڑی دا تو گورا و چونکہ ہستی دا سے ہوا شخصیت دا سے ہوا چی دا نبی علیہ السلام ملگر دا غار دے صدیق اکبر رضی اللہ عنہ ابو بکر رضی اللہ عنہ جاڑ صحابہ تپوس گئی ولی جاڑے اللہ دا خوشحالے آیات نازل کو چی دن میں دلندن روز کامل کو پورا شو اب تا جاڑی اوی جاڑم زکا چاگا وحی دا چا دا وجہ راتلا او اگا دین دا چا دا وجہ نازلے دو نو چی دن مکمل شو مطلب دا چی اگا ہستیم دا دنیا نروانا دا صحابہ پوشو چی ودا سمرو خیار سے در آیات نازل شو نبی علیہ السلام صحابہ کرامتوئی ما دین پورا رو رسولو کرو میں نہ رسولو صحابوی حضرت دین دی پورا رو رسولو بیا تپوس کئی اغیوم دا جواب ورکی پر دریم زل بیا تپوس کئی اغیوم دا جواب ورکی نبی علیہ السلام کو فرمائے براسمان دے گوتونی والا یا اللہ گواہ اسے گا ما دوی تستا دین پورا پورا ہو سکتا اب یا نبی علیہ السلام فرمائی فَلْيُبَلِّغُ الشَّاهِدُ الْغَائِبُ دل دا چکم موجود دی اگر دی زمادہ دین و زمادہ پیغام غائب تو رسے اور نبی علیہ السلام فرمائی ترکت فیکم امرین لن تدلوا ما تمسکتم بہما اے زما امتا زما صحابو زروان مستاسونا خود تاسو بیواری سے نہ پریدم امدازم نہ پریدم کہ تاسو فتنوں کے مبتلا شے نظر روانی ما خو پتاسو کے دو شیزو نہ پریدم دری دو شیزو نہ اہمیت سرے نبی علیہ السلام فرمائی لن تدلو ما تمسکتم بہما چرے بتاسو گمراہ و خطا نشے ترسو چے تاسو برے دو کلک منگولی لگولی کرچے تاسو بدے عمل پیرائے عمل کو ان کیے دا دوم دا زان مخ کی کڑی بھی او تاسو ورپسے تنشی گمراہ کے یو کتاب اللہ دا اللہ کتاب قرآن عظیم الشان او دویم و سنت نبی دا نبی علیہ السلام سنت دا دو شدون دی قرآن او سنت کلچ یوتن بدی عمل کون کے بھی دا یوتن ہم نشی گمراہ کو لے نید معاشرے فتنے گمراہ کو لے شی نی سوک دا دین پجامہ کے دوکا کو لے شی اور ند بی دینے پجامہ کے اسم امت دا دمر فتنوں سر مختے کہ اسم امت مسلمہ دے دو شیزونت اللہ سواچو یقیناً دادا چاگا با اللہ با دا امت اچھت کی او دا کافران دا پاسے کی دار سے خود اللہ اختیار کی لکھا